ئەمدى ئازراق پىكىرلەڭگە. ماۋۇ كۆرۈۋاتقىنىڭلار كومپيۇتېرنىڭكى قاتتىق دىسكىسىنىڭ مودېلى. بۇ مۇنداق ئىچىنى ئېچىپ كۆرۈپ باققانلار بارمۇ، ئۇقماي، كۆپۈڭلار مەنچە كۆرمىگەن. قاتتىق دىسكىسى بارغۇ كومپيۇتېرنىڭ، ئاشۇ ھەممە سىزنىڭ كىنولىرىڭىزنى ساقلايدىغان. ئاشۇ ئادەتتە ئۈچ تەخسە بولىدۇ، مېتال تەخسە، ئاشۇنداق بولىدۇ، ئانداق كۆك رەڭلىك ئەمەس، لېكىن كۈمۈش رەڭلىك. ئالدى ئىككى تەرىپىگە يازىدۇ ئۇچۇرنى. دېمەك، 600، 600گە نېمە قىلىدۇ؟ بۇ يۈزنىڭكى ماتېرىيال نېمە دېسەڭلار، ناھايىتى بىر مۇرەككەپ قېتىشما. خرومنىڭكى بىر قېتىشمىسى. ئۇنىڭدا خروم بار، مىس بار، رۇسېنىيۇم دەپ بىر ناھايىتى ئالتۇندىن قىممەت بىر مېتال بار. ئاندىن كېيىن ماگنېزىيۇم ئوكسىد بار، ئاشۇ نەرسىلەر بار. لېكىن بۇ يەنە ئەرزان تاپسايدۇ، سەۋەبى بۇ نانومېتىر قېلىنلىقتا-دە. يەنى ئاشۇ يەردىكى ئالتۇندىن قىممەت رۇسېنىيۇم دېگەننىڭكى قېلىنلىقى ئادەتتە 2 نانومېتىر. 2 نانومېتىرنى سىز مۇشۇ سىنىپنى يايسىڭىزمۇ، ھېچقانچە ماتېرىيال ئەمەس. ماتېماتىكچىلار ھېسابلاپ بېقىڭلار. بىر ئاشۇ قېلىنلىقى 1 نانومېتىرلىق ئاشۇنچە نېمىنىڭكى ئېغىرلىقى قانچە ھېسابلاپ، ھېچ نېمە ئەمەس. گرامغىمۇ توشمايدۇ. گرام ئەمەس، مىللىگرامغىمۇ توشمايدۇ. شۇ ھېچ نېمە ئەمەس. لېكىن ئاشۇ تېخنىكا بىلەن سىز ئۇچۇر يازىسىز. ئەمدى ھازىرقى مېنىڭ قىلىۋاتقان ئىشىم نېمە؟ ھازىر شۇ يەرگە بارغۇ، بارغۇ مانا كۆرسەتتىم. ھازىر ئۇچۇرنى مانداق يازىدۇ. بۇنىڭدا ماگنىتلىق رايونلار دەيمىز. ئۆزۈڭلار بىلسە، ماگنىت ئىككى قۇتۇپ بولىدۇ، ھە؟ جەنۇب شىمالدا. شۇ بىرسى جەنۇب شىمال 0 بىلەن 1گىلا ۋەكىللىك قىلىدۇ كومپيۇتېردىكى. كومپيۇتېر 0 بىلەن 1دىن باشقا ھېچنېمە تونۇمايدۇ، شۇنداققۇ؟ كومپيۇتېر ئوقۇغانلار بىلىدۇ. شۇ مانا 0 1 0 1، بۇ ئاشۇ مەلۇم رايوننىڭكى ماگنىتنىڭكى ئۈستىگە قارايدىغىنى، يەنى بىر مەلۇم رايوندا ئاستىغا قارايدىغىنى بىلدۈرىدۇ. ئەمدى بۇنىڭدا ھازىر ئازراق چاتاق بولدى. شۇنىڭ بىلەن بۇنىڭدا ھازىر مانا دېيىشتىن بۇرۇن بىر نەرسە ئۆتتى. شۇ قاتتىق دىسكا ئىشلەيدىغان شىركەتلەر ئايرىم بولدى. مەسىلەن، بۇنىڭدا خىتاچى، سارگېيت، ئاندىن كېيىن يەنە توشىبا قاتارلىق شىركەتلەر بار. مۇشۇ ئالدىمىزدىكى 5 يىلدا 60 شىركەت ۋەيران بولدى، مۇشۇنداق نەرسە ئىشلەيدىغان. سەۋەب نېمە؟ تېخنىكىلىق رىقابەت، رىقابەت ناھايىتى كۈچلۈك بولۇپ كەتتى. ھەم تېخنىكىلىق قىيىنچىلىقلار بەك يۇقىرىلاپ كەتتى. چۈنكى بازارغا سىز داۋاملىق مېلىڭىزنى سېتىش ئۈچۈن داۋاملىق 20 گىگابايت دىسكىنى ساتىۋېرەلمەيسىز، شۇنداقمۇ؟ 20 گىگابايت خەق چىقىرىدۇ، 60 گىگابايت. خەق چىقىرىدۇ، ئوخشاش نەرسە 320 گىگابايت. دېمەك، سىز داۋاملىق ئېشىپ مېڭىشىڭىز كېرەك. بولمىسا خەق ئالمايدۇ مېلىڭىزنى. خەقتىن چوقۇم ياخشى بولسا كېرەك-دە مېلىڭىز. ھەم بىر يىلدىن يەنە بىر يىلغا ياخشى بولسا كېرەك، بولمىسا شىركەت توختاپ قالىدۇ. ئەمدى 60 شىركەتنىڭ ۋەيران بولسا ياخشى. ئەمدى بىز ئەمدى بۇنىڭغا بىر ياردەم قىلايلى دەپ، ئاشۇ نانومېتىر ئۆلچەملىكىدىكى ئاشۇنداق نېمە، مۇنداق، كۆردۈڭلارمۇ دۈگىلەك نەرسىلەرنى؟ ئاشۇ نانو زەررىچە دەيمىز، زەررىچىسى، بۇنى قانداق تەرجىمە قىلسام بىلمەيمەن. پارتىكل دېگەننى زەررىچە دەپ تەرجىمە قىلغان. لېكىن بۇ ئاساسىي فىزىكىدىكى زەررىچىلەر كىرمەيدۇ جۇمۇ. بۇ ئاساسىي فىزىكىدىكى زەررىچىلەر بەك كىچىك. مانا ھەر بىر زەررىچە دېگىنى مەشەدە بىر دۈگىلەك نەرسە. ئۇنىڭدا ئىشقىلىپ سانىغۇدەك ئاتوملار بار. بىرەر مىڭ بار، ھەتتا ئەڭ ئاز بولغاندىمۇ بىرەر 20-30 ئاتومدىن تۈزۈلگەن بىر زەررىچە. ئەمدى بىز مۇشۇنى ئىشلىتىپ، ھازىرقى كومپيۇتېرلارنىڭ قاتتىق دىسكىسىدىكى گىگابايت نېمىنى چۆرۈپ تاشلاپ، تېرابايتقا ئۆتۈپ كەتمەكچى. تېرابايت دېگەن، يەنى گىگابايتنىڭ مەنىسى، شۇنداقمۇ؟ ئەمدى ھازىر بىر تېرابايت قاتتىق دىسكىلار چىقىپ بولدى ئەمەلىيەتتە. چوڭ بىر چىقىپ بولدى. لېكىن چوڭ بىر 1 ياكى 2 تېرابايت. بىزنىڭ ئۆستۈرمەكچى بولغىنىمىز 10 ياكى 20، ھەتتا ئۇنىڭدىنمۇ يۇقىرى تېرابايت بولۇشى كېرەك. بىز شۇنى نىشان قىلىۋاتىمىز ھازىر. مېنىڭ بىر تېمام مانا شۇ. ئەمدى بۇنىڭدىكى فىزىكىلىق نەرسىلەر مانا مەيەردە كۆرسىتىلگەندە. بۇنى شۇ بىر لىمىت دەيمىز، فىزىكىدا ناھايىتى بىر تەس نەرسە بۇ. بۇ زەررىچە كىچىكلەپ مەلۇم بىر ھەجىمگە كەلگەن ۋاقىتتا سىز ئۇچۇر يازالمايدىغان بولۇپ قالىسىز. يەنى ئۇنى ماگنىت كونترول قىلغىلى بولمايدۇ. سىز شۇنداق يېزىپ قويدىڭىزمۇ؟ ما، مۇشۇ ئۆي تېمپېراتۇرىسىدىكى مۇشۇ ئېنېرگىيە ئۇنى قېقىپ كېتىدۇ. ناھايىتى كىچىكتە ئۇنىڭ ئېنېرگىيە. سىز ساقلىيالمايسىز. شۇڭا ئەش قىزىل سىزىپ قويغان يەر، ئاشۇ نەق مۇشۇ ماياقتا يىللارنى بەرگەن مانا. بىز نەق ئەشەدە ھازىر. شۇڭا ھازىر مۇشۇ قاتتىق دىسك ئىشلەيدىغان شىركەتلەر ھازىر جان تالىشىۋاتىدۇ دېسەڭلار بولىدۇ. شۇڭا ھازىر بۇ ھەقتە تەتقىقاتمۇ بار. يەنى كەلگۈسىدە قانداق قىلىپ مۇشۇ كومپيۇتېردا تېخىمۇ كۆپ ئۇچۇر ساقلىغىلى بولىدۇ؟ تېخىمۇ كىچىك بوشلۇققا تېخىمۇ كۆپ ئۇچۇر ساقلىغىلى بولىدۇ. بىزنىڭ بىر تېمىمىز مۇشۇ. ئەمدى بۇ ماگنىت ھەققىدە سۆزلەۋاتىمەن. ئەمدى ما يەنە بىر تېما، بۇنىڭدا بىز شۇ، مۇشۇ نەرسىنى قانداق مۇقىم قىلىمىز؟ مەسىلەن، مانا شۇ زەررىچىنىڭ بىرسى. ئاۋۇ زەررىچىنىڭ بىرسى. ئاۋۇ ماياق مۇنداق قاراپ تۇرغان سپىرىدىكىلەر شۇ ماگنىتنىڭ قۇتۇپ يۆنىلىشلىرىدە. ھەم بىز بۇنى مۇنداق AFM دەيمەن، مانا شۇ ئەنتىفېرروماگنېتىك مېدىيا دەيمىز. بۇ ماگنىت ئۈستىدىن مۇنداق بولسا، بۇ تەتۈر بولۇۋالىدىغان نەرسە شۇ، مانا شۇ. شۇ ئاشۇنىڭ بىلەن بۇنى قاتۇرىمىز دەۋاتىمىز، مۇشۇ مۇقىملاشتۇرىمىز دەۋاتىمىز. ئەمدى بۇ ئەمەلگە ئاشامدۇ، ئاشمامدۇ؟ دەل مېنىڭ بىر تەتقىقات تېمام. بىز ھازىر مۇشۇنىڭ ئۈچۈن ئىشلەۋاتىمىز. بۇنى جىق سۆزلىمەيمەن، بولمىسا بەك ئىچكىرىلىك. ئەمدى بۇ ماگنىت زەررىچىلەرنى ئابيانغا كۆرسەتكەن نەرسە ئەمەلگە ئاشمىسىمۇ، بىز يەنە قىلىۋېرىمىز. سەۋەبى، بۇ ماگنىت زەررىچىلەرنىڭكى يەنە باشقا ئىشلىتىش ئۇسۇللىرى بار. ھازىر مۇشۇ بىيولوگىيە بەك قىزىپ كېتىپ بارىدۇ. بەزىلەر 21-ئەسىر بىيولوگىيە دەپ. لېكىن توغرىسىنى ئېيتقان ۋاقىتتا بۇ 21-ئەسىر نانو بىيولوگىيەسىنىڭ دەۋرىدە. يەنى قانداق بىيولوگىيە؟ ھازىر نۇقتا كۆرەيلى. ئانىڭغا ئوخشاش ئەڭ ئۈستى تۇرغان. ئاۋۇ human blood، شۇ ئادەمنىڭ قېنى، ئاۋۇ بۆلەك، راست قان، ئاۋۇ، مۇشۇنداق پەرەز قىلىڭلار. ئاندىن كېيىن بىز ئاشۇ قاننى سەزمەكچى. ئاشۇ قاندىكى نېمىلەرنى. ئۇنىڭ سېنزور ئىشلىتىش كېرەك. ئۇنىڭ سېنزورىنى بىز ماگنىتلىق قىلماقچى. ماگنىت قىلىش ئارقىلىق بىز مەلۇم كېسەللەرگە داۋا ئىزدىمەكچى. ئەلۋەتتە، ئۇ داۋالاش دوختۇرلارنىڭ ئىشى، بىز ئاشۇ ئەسۋابنى ياساپ بەرسەك بولدى. بۇ بىر ناھايىتى قىزىق نۇقتا نۆۋەتتە. بەزى ئادەملەر ھەقىقەتەن تەتقىق قىلىۋاتىدۇ، بىزدىن بار بۇ. ئەمدى يەنە بىرسى، مانا ئوخشاش ئۆسمىلەرنى، مەسىلەن، راك دېگەن ھازىرغىچە ئەڭ چوڭ تېما تېببىي ئىلىمدىكى، قانداق بۇنى راكنى يوق قىلىش دېگەن. مانا شۇ راكنى قانداق داۋالاش، ھە؟ بۇنى قانداق قىلىمىز دېسەڭ، رەسىمگە قانداق قىلىمىز دېسەڭ، مانا ئوخشاش. مانداق نانو زەررىچە ماۋۇ. ماۋۇ تۆمۈرنىڭ بىر ئوكسىدى، بۇ ئادەمگە زىيان قىلمايدۇ، شۇڭا بۇنى ئىشلىتىمىز. بۇنى مانداق بىر دورىغا ئۇلاپ قويىمىز-دە، ئاندىن كېيىن بۇنى بەدەننىڭ ئىچىگە ئەكىرىۋېتىمىز. ئاشۇ راك ئۆسمىسى بار يەرگە. بىز جاڭا بىلسە، بۇ ماگنىت دېگەننى بەزى سائەتلەرنى كۆرگەن بولۇشۇڭلار مۇمكىن. ئىككى قۇتۇپ مۇنداق بىر شىمال جەنۇب قۇتۇپ بولسا، بىز يەنە بىر ماگنىت ئەكەلسەك، ما ماگنىت كۈچلۈك ئاجىزلىق بويىچە ئانىڭغا تەڭشەيدۇ ئۆزىنى. ئەگەر مەيەر جەنۇب قۇتۇپ بولسا، ما شىمال قۇتۇپ مۇنداق پىرقىرايدۇ. دېمەك، مەيەردە ھەرىكەت بولدى دېگەن گەپ، شۇنداقمۇ؟ ئەمدى قولنى مۇنداق سۈركىسەڭ، ئىسسىق چىقىدۇ، شۇنداقمۇ؟ بىز قانداق قىلماقچى ئەمدى؟ مۇشۇ ماگنىت كىچىك تاياقچىلارنى ئاشۇ ئۆسمە بار يەردە مىدىرلاتماقچى. بۇنى شۇنداق مىدىرلىتىمىزكى، بۇنىڭغا ئۆزگىرىشچان ماگنىت مەيدانى ئىشلىتىمىز، بۇنى ساراڭ قىلىۋېتىمىز. ئۇياق، بۇياققا، ئاشۇ، ۋاي. ئاندىن كېيىن بۇ ئاشۇنداق مىدىرغاندىن كېيىن بۇ ئىسسىق پەيدا قىلىپ، ئاشۇ ئۆسمە بار يەردە ئىسسىق پەيدا قىلىپ، ئۆسمىنى ئۆلتۈرىمىز. بۇ نەزەرىيە تېخى، ھە؟ بۇ تېخى ئەمەلگە ئاشمىدى، لېكىن تەتقىقات ناھايىتى قىزىق تېما ھازىر. چۈنكى بۇ نانو بولغاندىن كېيىن، ما نانو دېگەن نېمە دېسەڭلار، مەسىلەن، ئاشۇ قىزىل قان ھۈجەيرە دەيمىزغۇ، بۇ ھۈجەيرىنىڭ يېنىغا ئاپىرىپ قويساڭلار مانى، ئۇ ھۈجەيرىنى بىر ۋاسكېتبول دېسەڭلار، ما بىر چاڭ توزان ئۇنىڭ ئەتراپىدا. شۇڭا ئۇ ئادەم، مەسىلەن، سىز ئۇ راك كېسىلى ئادەم داۋالىسىڭىز، ئاشۇلار قېلىپ قالسىمۇ بەدەندە، ھېچنېمە بولمايدۇ. ئەسلى دەۋاتىمىز. يەنە بىرسى، يەنە بىر بىيولوگىيەدىكى ئىشلىتىش قىزىق نۇقتا. مەسىلەن، ھازىر سىز ئاغرىپ قالدىڭىز، ئوكۇلنى يانباشتىن ئۇرىدۇ، ئۇ ئوكۇل پۈتۈن بەدىنىڭىزگە بارىدۇ، شۇنداقمۇ؟ دېمەك، ئەگەر ئاشۇ ئوكۇلدا مەلۇم ئەزالار ياخشى بولمىسا، ياخشى بولمايدۇ، شۇنداقمۇ؟ گېپنى تاپالمىدىم. شۇ، ئەمدى ئەمەلىيەتتە نۇرغۇن دورىلار چىققان، نۇرغۇن دورىلار بار. لېكىن ئاشۇ دەل شۇ مەنپىي تەسىر تۈپەيلى، يەنى ئەسكى تەسىر تۈپەيلى باشقا ئەزالار، مەسىلەن، مەلۇم ئەزانى ساقايتسا، ئۇ مەلۇم ئەزانى ئۆلتۈرۈش، شۇنداقمۇ؟ شۇ نۇرغۇن دورىلار ئىشلىتىشتىن قېلىپ قالغان. يەنى بۇ دورىنى ئىشلەتسەك بولمايدۇ، بۇ ئادەمگە زىيانلىق ئىكەن دەۋېتىپتە. چۈنكى ئۇ ئەينى داۋالىغان بىلەن يەنە بىر يەرنى كېسەل قىلدى ئەمەسمۇ؟ ئەمدى ما تېخنىكىدا بىز قانداق قىلماقچى دېسەڭلار، مۇشۇ ماگنىت ئارقىلىق دورىنى ماگنىت بىلەن بىرلەشتۈرۈۋېتىمىزدە، ئاندىن كېيىن ماگنىت ئارقىلىق قەيەرگە باغلىماقچى بولساق، شۇ دورىنى شۇ يەرگە باغلىمىز. بۇنى لوكال دەيدۇ، يەرلىك، نەق جايىنى تېپىپ. دېمەك، بۇ ئوكۇل ياكى ئاشۇ دورىلار سىز دېگەن يەرگە بېرىشى كېرەك. باشقا يەرگە بارمايدۇ. ئاندىن كېيىن سىز ئانى ئۆلتۈرۈۋېتىسىز، كېسەل ساقىيىدۇ. بۇمۇ ناھايىتى قىزىق نۇقتا، ناھايىتى قىزىق نۇقتا. ئەمدى، لېكىن بۇنى فىزىكىچىلەر قىلمىسا، بىيولوگلار ئۆزلىرى قىلالمايدۇ. تەبىئىي، چۈنكى مانىڭ بىلىم، بۇ ماگنىت قانداق ماڭىدۇ، قانداق تەسىر قىلىدۇ، قانداق ماڭىدۇ، بۇنى قانداق كۆرىمىز دېگەنلەرنىڭ ھەممىسى فىزىكىچىلارنىڭ ئىشى ئۇ. دورا ئۆزى، مەسىلەن، ما نەرسە، دورا ياسايدىغانلارنىڭ ئىشى، ما نەرسە بىزنىڭ ئىشىمىز. خوش، ۋاقىت قانچە قالدى؟ ۋاقىت بارمۇ؟ يا، ماڭا دەيمەسمۇ؟ ئەمدى بۇ نانونىڭ بەك جىق تەرەپلىرى بار. مەن شۇ ئۆزىمىزنىڭ تەتقىقات بىرلەشتۈرۈپ بىر نەچچە يىل دەپ ئۆتەي. بۇ بەك كەڭ تېما، بۇ نانو دېگەن ھازىر ھەممە ساھەدە بار دېسەم خاتالاشقان بولمايمەن. ئەمدى ئابى ماگنىتلىق، ئاشۇ نانو ماتېرىياللىرىدىكى ماگنىتلىق ئالاھىدىلىكلىرى بىلەن تونۇشتۇق، شۇنداقمۇ؟ قىسمەن. ئەمدى ئېلېكترونلۇق ئالاھىدىلىكلىرى بىلەن تونۇشۇپ ئۆتەيلى. ئۆزۈڭلار بىلىسىلەر، ما تۈز سىزىق، ما قىزىل سىزىق، بىز ئوتتۇرا مەكتەپ فىزىكىسىدا ئۆگەنگەن. يەنى ئومنىڭ قانۇنى، بۇ قانۇن نېمە دەيدۇ سىزگە دېسىڭىز، مەلۇم بىر ئۆتكۈزگۈچتە سىز بېسىم بەرسىڭىز، ئۇنىڭدا توك ماڭىدۇ بىر ياققا. شۇنداقمۇ؟ بېسىمنىڭ تەسىرىدە توك، يا ئېلېكترونلار ماڭىدۇ، ئەگەر ئۆتكۈزگۈچ بولسا ياكى يېرىم ئۆتكۈزگۈچ بولسا. ئەمدى بۇنىڭدا سىز بېسىمنى قانچە بەردىڭىز، توكنىڭ مىقدارى بۇنىڭ ئوڭ تاناسىپ بولىدۇ. بۇ نەق ئومنىڭ قانۇنى، يەنى بۇ تۈز سىزىقلىق قانۇن. ئەمدى فىزىكىدا شۇ قانۇنىيەتلەر داۋاملىق بىر يەردە ئىشلەۋاتىدۇ. خۇددى نىسپىيلىك نەزەرىيىسى بىز كۆرۈۋاتقان ما دۇنيادا ئىشلىمىگەندەك، بەزى قانۇنلار نانو دۇنياسىدا ئىشلىمەيدۇ. مەسىلەن، مۇشۇ ئومنىڭ قانۇنى، ما كۆرۈپ تۇرغان شۇ ئومنىڭ قانۇنىنىڭكى مۇشۇ نانو دۇنياسىدا ئىپادىلىنىشى، پەلەمپەي شەكلىدە. دەل مۇشۇ نەرسىنى بايقىغاندا ئالىملار، ئوھو، يېڭى بىر نەرسە پەيدا بولدى. بۇنىڭدىن نېمىلەر چىقىدۇ دەپ ئويلاپ ئولتۇرۇپ كەتكەندە. چۈنكى ئاشۇ فىزىكىدا، مەسىلەن، نورمال نەرسىلەر ئادەمنى قىزىقتۇرالمايدۇ، نورمالسىز نەرسىلەر قىزىقتۇرىدۇ. بۇ رەسسامچىلىقتىمۇ ئوخشاش. مەسىلەن، پىكاسسو دەيمىز، فان خوخ دەيمىز، بۇلار ھەممىسى رەسساملار، بۇلارنىڭ رەسساملىرى نېمىشقا داڭلىق دېسەڭ، بۇلار يېڭى ئۇسلۇب ياراتقان. بۇلارنىڭ ئۇسلۇبىنى ھېچكىم قىلىپ باقمىغان، بۇلار ھېسسىياتنى يېڭى بىر خىل ئۇسلۇبتا ئوخشىمىغان شەكىلدە، ئوخشىمىغان سىزىق ئىپادىلىگەن بولغاچقا، بۇلار داڭلىق. ئەمدى ئۇلار ئاشۇنداق نورمالسىز، ئەمدى ئۆزىنىڭ رامكىسىدىن چىقىپ كەتكەن ئادەملەر. شۇ سەنئەتچىلەرگە بارساڭلار، قاقشايدۇ، مەن رامكامدىن چىقالمايۋاتىمەن دەپ. رامكىدىن چىقىش كېرەكتە، يېڭى ئۇسلۇب يارىتىش ئۈچۈن. ئەمدى مۇشۇ نەرسىمۇ خۇددى رامكىدىن چىقىپ كەتكەن نەرسىدە، رامكىدىن چىقىپ كەتكەن نەرسە باركى، بۇ فىزىكىچىلارنى قىزىقتۇرىدۇ. بۇنى كەلگۈسىدە مۇشۇ ئىنسانلار قانداق ئىشلىتىمىز؟ بۇنىڭ رولى بارمۇ؟ نېمىلەرگە ئىشلىتەلەيمىز؟ بۇنى ھازىر ھەممە ئادەم ئويلىنىۋاتىدۇ. ئەمدى بىر ئېھتىماللىق شۇ، ھازىر مەن سىلەرگە كۆرسىتىپ، سىنگل ئېلېكترون ترانزىستور دەيدۇ. ئەمدى مانا ئىنگلىزچە يېزىپ قويدۇم، سەۋەبى ماشۇنداق يېزىپ قويسام، كېيىن تورلاردا ئىزدەپ قالسام ئاسان تاپىسىلەر. بەزىلىرى تېخنىكىلىق نېمىلەر، خاتالىقلارغا تەرجىمە قىلىش تەس كەلدى. ئۆزۈم ئۇيغۇرچە سۆزلىگەنكى بولدىغۇ. بۇ بىر تال ئېلېكترونلۇق كىرىستال لامپا. ئېسىڭلارمۇ بىر كىرىستال لامپا دەپ بىر مۇنداق نەرسىنى كۆرسەتتىم. ئاشۇنىڭكى تېخىمۇ كىچىكىدە ماۋۇ، يەنى بىر تال ئېلېكترون ئىشلىتىلىدۇ. ھازىرقى ئۇ كىرىستال لامپىلاردا نەچچە مىليون، نەچچە يۈز مىڭ ئېلېكترونلار ئۆتىدۇ ھەر بىر قېتىملىق ئېچىپ يېپىلىشتا، 0-1 دېگەندە. مانا بىز بىر تال ئېلېكتروننى كونترول قىلماقچى. بۇنىڭدا نەق مۇشۇ قانۇنىيەتتىن پايدىلىنىمىز، يەنى پەلەمپەيسىمان قانۇنىيەتتىن پايدىلىنىمىز. بۇنىڭ ئارتۇق چۈشەندۈرمەي، بۇنىڭ رولى نېمە؟ مەسىلەن، ئەگەر راست بىز ئاشۇنداق نەرسىنى ياساپ چىقالساق، كەلگۈسىدە كومپيۇتېرلار قانداق بولىدۇ دېسەڭلار، بىرلا توك قاچىلاپ قويسىلەر، 2-3 يىل يېتىشى مۇمكىن. چۈنكى بۇنىڭكى ئېنېرگىيە سەرپىياتى شۇنچىلىك كىچىكتە، چۈنكى بىر ئېلېكتروننىڭ ماڭغۇزۇش، ئېلېكتروننىڭ ماسسىسى دېگەن شۇنچىلىك كىچىكتە، ئۇنى ماڭغۇزۇش بەك ئاسان. جىق ئېلېكترونلارنى ماڭغۇزۇش تەس نەرسە. ئازراق بىر ئويۇن قويايلى. 25 مىنۇت، 20 مىنۇت ئۆتكەن ئادەملەرنىڭ دىققىتىنى مەركەزلەشتۈرۈش ۋاقتى. شۇڭا ئىماملار سۆزلىسىمۇ ئارىلىقتا. شۇ، يەنە بىر نەرسە، ئاشتاق ناھايىتى ئۇزۇن يېتىدۇ، يەنە بىرسىگە بۇنىڭ تېزلىكى كومپيۇتېر كەسپىدە ئوقۇيدىغانلارنى ھەيران قالدۇرۇۋېتىشى مۇمكىن. بۇ دەھشەت تېز بۇ. ھازىرقى شۇ مەسىلەن، قوش نېگىزلىك CPU دەيمىز، ھە؟ ئىككى CPUسى بار. بۇنىڭكى تېزلىكى، رەھمەت. بۇنىڭ تېزلىكى ئىككى پۈتۈن نەچچە گىگاھېرتس، ھە؟ يېزىققا كومپيۇتېر ئالغانلار بىلىدۇ. مانا بىر نەچچە قەدەم ئاتلاپ كېتىسىز. كومپيۇتېرنىڭ ئىشلەش سۈرئىتى ناھايىتى تېز بولىدۇ. شۇ بىر تال كومپيۇتېرلا سىز ناھايىتى چوڭ مودېللارنى تەقلىد قىلالايسىز. بۇ بىرسى. يەنە بىرسى، ئەمدى ئوپتىكىل كەلدى. ئوپتىكىل مەن بەك ياخشى كۆرىمەن. برەم دە ئوپتىكىل. برەم.